منگوشتہ اللہ تئی کہراں تڑسگاں ناراض موی رب قادریں مسی عملاں گندگاں دل شمب ڈولا لڑزگاں بپل تے سجوئیں جہاں تگاں تھڑے سو غافلیں نوے نوہ شیطان یار یکی سزا سے مومنیں پاکیں خدا رحما کنے میں امتا حال پیل ویں میں سوچ گا حیران بان روحا شوروش ٹوٹ لیں البہ مسلمانی صدا راست لڑے سو غیر حاضریں کس جاہلان روکا ندا بچا دیا اخ باز گشت رہے بابا و برازا زہرنا براس براس چکا دکھ گئے مہر و وفا بھی سے ختم بچے پھدا گن تاسبے قوم تسیا لینا دری نا اوزا اصل دشمن پاڑے سری ناراضنا حرکت سری سیما درہیں کلا مڑ رنجائنا شی ہم در چھڑو لوگ بان کہیں مڑ زال قومیاں سواداتی آسل بے وز ہیں دین مردماں بھی سے سموٹ جہاں جوف واپا ہش گئے پیسہ بھارا میں آرگی دھوکا و دروگ و اٹکلیں نئے حصہ زکاتے کشگی نئے کی نماز و روش گئے نئے کی خدائی خوفنا نئے کو غریبہ محبتیں بےزت کنگی ہانسکار لتاڑگی قوم لاگریں نیٹا آخیر منینگی آ مظلوم بے طاقتیں گڑھے لاکی بھی ٹوکا نگشی بیاسی سراور لنگھنے بے غیرتاں ترسنی درماں دھوسے چھبوے ظالم رواں ظلماں کنا عشاں خدائی ڈمبریں شرتی رواں شرطاں جنا نشہ شراب بوتلیں دراہیں سواں بھنگ وارا مس شل وارا چر گئیں سود گروخ شکی نماں واپر ویاج جز گئیں عشاں مسلماں کئی گشی بکال لشتا شاملیں میدا مرد منافق بھی سگاں کاربار گندروگا چل گئیں نیم ٹوک چکا بے زمیر سدھا کسما راڑ گئیں اللہ نبش کی قاتلاں فرقان ہمیں کا ڈس گئیں شرک مزائیں نوزتے دومی زنے ہو غیبتیں علماء پڑے سو ڈسگاں فتوہ قرآن ثابتیں اڑا نئے کے زمانے منکراں نئے اقرار و باوریں ٹھگی کنگی سنگتاں آسرا دیا گی حچیں اندر دروگا پرنی بردہ لواسویں دھویں ٹوکا کنا چری دیا لجی نویاں لیزمیں ترس کے مسلمانہ موی آگ و فیرون لشکریں تکبر کے بیت مردمہ شیطانہ حق آئیں پھریں چو لنگھنے آکڑکتی ابلیس ظالم گپتی گئیں جیوار پائے نستنی سٹاں کے دا درنگ درکٹ گئیں نئے زندگی سکے کتی نئے قیامت سدو گنے اڑا مردار موتا گمری دجمائشی پیریں پھتیں چین و سکون بیت ختم مال و فصل بے برکتیں ادا دن نمبریں دینا کنے عید عذابیں ظاہریں پچھے کے سنگیں دلا ترس نستنی حچو قرآن زیمریں نئے لوگ چکا مہرنی نئے اخلاق و محبتیں نئے سی وزن سدنی روحا ہوا و تکبریں گلہ چکا شوقنی انسان ہڈاں پٹ گئیں نیست زمینداراں ریا تھا راہک غریب بے طاقتیں بھانگوں ویہاجا آرگی کلو دنیاما اتریں سیری کنگی لمبرے عید ظلم ظاہریں رو راہ کا لوگا ترو تی دکھ سارے کس گئیں پر راہک دے خوشحالیں تمام کی چما وزیاں گند گئیں بے غیرتاں چن اجر نئے کے نبی امتیں ودی چکا سبس کا پیسواں لبا گروہ دے منکریں سردار وڈرا ٹکری عشاں دے ذر لالچیں قوم دجمنا کمزور کھدا بھوتار گوا وا سو گویں مڑ عزتی جکا پدا اگی سرفا دز گلیں سرکار دے بھی سری ملاس نشتو سپاہی گواس گئیں چوکی چکا ہیلنا بے موٹرے بے کاغذیں آتا ہزارہ ہیلنا اڑ دوسرت جالی نمبریں بلدانی وطن آباد بھی ظلم ہور ڈولا گوار گئے انصاف عدل ملکہ شتا تھار لیٹ سو سیاہیں شویں دمڑ کے بے سا فیصلہ ترایا دیا گی یب بھریں ایمان ڈکال کپتگا دا رڈو ڈولا لاگر ہیں اللہ مڑی رحمہ کنا مئی سوال ہمیشہ آجزیں انسان خطا کریں ضرور آجو گناہ کسنے مندی سے کر دے ناروا رنگ پٹ سو سیاہیں کھریں چاچی و دشکیش و نشار مامی دسوریں تنگویں برادر وکیلی گوارنی بے غیرتاں لخ لانتیں دے مار نینی تجلا نی چما حیا پٹکیں ہر چی گشائی شکی نوی آجو وزار سمجھ گئے بال دیدگانی پرشتگا دیم جہلنی چمگل بنائیں مڑ اترو تیلا مسی گن ناروا شوکا تلائیں درائی چکا تارگر رو شپند جن دل کش گئیں دل مرد میں تان گبھری اے کل بے زمیری کسے نی منکرا نے منکرا دومی علاج اسی درما مشین ربٹیں عشا مسلمان بلک کئے گشی گلو تکوما شاملیں نی بیت انسانی ختم ادا نی بیت انسانی ختم اے جانوراں کل کھک چریں
بڑے بے بھروسا ایدے ودے تھا نی مرد مار چے باور ہیں زیانی خسائی تا چوک نہیں زرتو قسم راڑ گئے نئے چبواں کشتی درا سدھا مسیتا گھس گئے اے کل میں عمل پیش بھی سگا رب شرا تبے اٹھ لیں نی سونے وطن بر بھی سگا کوہ سلیمہ کی چھائیں ہما فائل مار گٹا کپتگاں صدی اخیریں قیامتیں پاکیں خدا رحمہ کنے رک ڈمبراں رب قادریں اللہ ترسا ضرور کم میسرا سائیں میں نام نبی امتیں بہتر تمار ہدایت کا خدا میں دل سیاہیں ٹکریں میں تنگیں دلا دے رام تے ماں باسوں پرہیزگار مومنیں ہر وقت میں اللہ تئی درا خان ہم تو سوال عاجزیں میں دوستاں خدا مونجا مکھاں کم